بسم اللہ الرحمن الرحیم۔ بنبینا عربیا ورسولا مدنیا، بأخیہ اسد اللہ، بسمع بعلی، وابن بتول، بوالد الداء والسبطاء والشبلاء، ہما نجل زنکی وبالسجاد وبالباقر والصادق حقا وبموسیٰ والرضا، وتقیا ونقیا وبذی العسکر والحجاة القاء، بالحق الذی یضرب صاحب حکم ازلیا وتقبل بقبول حسن ربنا عنا بعلی بعلی بعلی۔ یا صاحب الزمان ادرکنا بحق دم لا فضل الشہداء۔ اللہم صل علی محمد وآل محمد صلوات۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو، نیاز حسین، جے ناراض نہ ہووو تے ہک ہک قدم اڳوں آ ونڄو سارے۔ مولا ہک ہک قدم دے بدلے ہزار ہزار نیکی دا اجر عطا فرماوے۔ نعرۂ تکبیر۔ زندہ اور سلامت رہو، وسو پئے۔ خالق کائنات تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اس کریم خالق دا ناں چایا ہے جیڑھا ہر کہیں کوں رزق ݙیندا ہے، آہدا نہیں جو میں رزق ݙتا ہے۔ اے جیڑھے کریم خالق دے ناں چاوݨ دا موقع ملے، ہر ساہ پرایا، بلند آواز نال ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سارے عبادت کرو، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عبادت کرو، اچی جھئیں صلوات پڑھو۔ دعا ہے خالق کائنات ذکر پاک دے صدقہ سنی شیعہ تے ٹریا اپݨے پاک دربار چ منظور فرماوے۔ ذکر پاک دے صدقہ میرے بھائی ذاکر غلام ہور دی صف ماتم وچھائی، لنگر نیاز خرچ اخراجات پاک اپݨے پاک دربار چ منظور فرماوے۔ آمین آکھی کرو، آمین آکھݨ نال خرچہ نہیں ہوندا۔ تساں کہیں واسطے آکھسو، کوئی تہاݙے اور ساݙے واسطے آکھسی۔ مولا میرے بھائی کوں عرشاں دے بخت لاوے۔ مولا بھراواں دی زندگی ہوونے۔ ذکر دا ثواب مولا میرے بھائی دے والد دے روح تک پہنچاوے۔ میرے بھائی دی والدہ کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ ہر مومن موالی کوں ہر تکلیف پریشانی توں چوݙا محفوظ فرماوے۔ تمام ذاکراں دی پڑھائی بمع میں حقیر دے پاک اپݨے پاک دربار چ منظور فرما۔ وݙی دعا پیا منگداں، سارے آمین آکھسو۔ ہادی کل 12ویں سرکار دا جلد ظہور ہووے۔ گناہگار اکھیں زیارت توں مشرف ہوون۔ بابا ہے اجازت، میں ذکر دا آغاز شروع کراں۔ سلامت رہو، او زباناں چنڳیاں ہوندیاں جیڑھیاں ذکر اچ ٻولن۔ سلامت رہو، کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ مولا رنگ لوے، سلامت رہو۔ ذاکر دی مجلس ہے، ہر ذاکر بانی ہے۔ مولا رنگ لوے، سلامت رہو۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ پہلے بندے توں لا تے آخری بندے توجہ کرنی ہے۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ اوئے نبی دی زبانی میں اے لفظ سݨیا ہے، حلالی دے خون اچ ملاوٹ نہیں ہوندی۔ سلامت رہو۔ وسو پئے، ڈھیر عزتاں ہوون۔ سارے اچی جھئیں صلوات پڑھو، میکوں پتہ لڳے جو میں پڑھاں کیتی۔ او بسم اللہ۔ تہاݙی اے میرے والے پاسے توجہ۔ دعا فرمائے۔ صفین دا میدان، توجہ ہے، صفین دا میدان، علی دے 18 پتر قطار اچ، میݙا امام پتراں دے سامݨے انج کھڑا ٹردا ہے جیویں جگیردار اپݨی جگیر دے ٻنے تے ٹرے۔ زوار صاحب، میݙے امام فرمائے، پہلے میرا کیڑھا پتر میدان ویندا ہے؟ حسن ودا ہے، بابا میں وینا۔ میݙے امام فرمائے، تئیں نہیں ونڄݨا۔ وت حسین ودا ہے، جلدی پیا کرینا۔ وت حسین ودا ہے، بابا میں وینا۔ میݙا امام مسکرا کے آہدا، میں اپݨے پتراں دی ڳالھ کیتی ہے، رسول دے پتراں دی نہیں کیتی۔ سلامت رہو، وسو پئے، ایویں حق بݨدا ہے۔ میں اپݨے پتراں دی ڳالھ کیتی ہے، رسول دے پتراں دی نہیں کیتی۔ حتیٰ کہ مکاواں، میݙے امام نے غازی کوں سݙا، میݙے امام نے غازی کوں علی بݨا کے میدان بھیجا۔ سلامت رہو، تیری زندگی ہووے حیدری۔ میݙے امام نے غازی کوں علی بݨا کے میدان بھیجا۔ کمینہ غازی دے مقابلے آیا، آہدا ہے، غازی، لڳدا ہے تیری پہلی جنگ ہے۔ غازی آہدے، ہاں، میری پہلی جنگ ہے۔ آہدے، علی دا پتر ہیں؟ غازی آہدے، علی دا پتر ہاں، تے جیڑھا تیں کمینے دے مقابلے آیا۔ آہدے، غازی، میں ہزاراں لکھاں نال کلھا لڑداں، تیرا 11 یا 13 سال دا سن ہے، توں میرے نال جنگ کیویں کریسیں؟ جیڑھی جناب عباس سئیں کمینے نال ڳالھ کیتی ہے، قصیدہ سݨاواں؟ سارے اچی جئی صلوات پڑھواں۔ غازی آہدا ہے، بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ دے شیر دا شیر ہاں میں۔ بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ دے شیر دا شیر ہاں میں۔ بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ دے شیر۔ سارے ٻولو، حیدری۔ بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ دے شیر دا شیر ہاں میں۔ بابے دے وانگ دلیر ہاں میں۔ توجہ۔ اللہ دے شیر دا شیر ہاں میں۔ بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ دے شیر دا شیر ہاں میں۔ بابے دے زندگی ہووی غلام اور مولا رنگ لاوی۔ اللہ دے شیر دا شیر ہاں میں، بابے دے وانگ دلیر ہاں میں، اللہ۔ تہاݙی میݙے آلے پاسے توجہ ہوسی، میں فرض ثانی پڑھساں۔ جیندا جیڑھا علی امام ہے، جیڑھا بندہ علی دے پتراں دا صدقہ من کے ٹکر کھاندا ٻولے، حیدری۔ دلیر ہاں میں، اللہ دے شیر دا شیر ہاں میں، بابے دے وانگ دلیر۔ توجہ۔ اللہ دے شیر دا شیر ہاں میں۔ میں غیرت دا خاص حوالہ ہاں، میں غازی علماں والا۔ حیدری، سلامت رہو۔ میں غازی علماں والا۔ میں غازی علماں والا، میں غازی علماں والا۔ توجہ کرنی ہے۔ میں غازی علماں والا، میں غازی علماں والا، میں غازی علماں والا، میں غازی علماں والا۔ اے کمینہ آہدے، غازی منع پیا کرینا، میرے نال جنگ نہ کر، میں لکھاں ہزاراں نال کلھا لڑداں۔ میں غازی علماں۔ جیڑھی غازی کمینے نال ڳالھ کیتی ہے، کائنات دی قیمت دا شعر پیا پڑھساں، توجہ کرنی ہے۔ میں غازی علماں والا۔ غازی کمینے دی اکھ جھک پا کے آہدا ہے، ہر ہک ولی میکوں جڳ تے ولی آہدے، او بابا علی میکوں اپݨا علی آہدے۔ حیدری، سلامت رہو۔ ہر ہک ولی میکوں جڳ تے ولی آہدے، بابا علی میکوں اپݨا علی آہدے۔ ہر ہک ولی میکوں جڳ تے توجہ۔ آہدے، بابا علی میکوں اپݨا علی آہدے۔ او جݙاں میݙی تیغ نے چلݨا ہے، بھل موت تݙی تک ونڄݨا ہے۔ سچ میں۔ تیغ نے چلݨا ہے، ول موت تݙی تک ونڄݨا ہے۔ میں جنگجو ڈھیر نرالا ہاں، میں غازی علماں۔ جنہاں جنہاں دے گھر تے علم عباس ٻولے حیدری۔ سلامت رہو۔ حیدری، سلامت رہو، مولا قبول فرماوے۔ سلامت رہو، ذاکری نہ چھوڑے ونڄݨا، ایں شعر تے نہ ٻولا، مولا رنگ لاوے۔ سلامت رہو۔ کمینہ آہدے، غازی، غازی، میں تیکوں آکھا ہے، میں لکھاں ہزاراں نال کلھا لڑداں، توں میرے نال جنگ کیویں کریسیں؟ تیرا تاں چھوٹا جیہاں سن ہے، 11 یا 13 سال دا۔ غازی کمینے دی اکھ اچ اکھ پا کے آہدا ہے، لاشاں توں ہی لاشاں دا ڈھیر لا ݙیساں، او صفین دے وچ۔ تیری زندگی ہووے حیدری، سلامت رہو۔ لاشا توں ہی لاشا دا ڈھیر لا ݙیساں، صفین دے وچ میں خیبر بھلا ݙیساں۔ آہا، کوئی کیا سمجھے گفتار میݙی، جݙاں چلݨی ہے تلوار۔ پچھلے۔ کوئی کیا سمجھے گفتار میݙی، جݙاں چلݨی ہے تلوار میݙی۔ میں عصمت دا رکھوالا ہاں، میں غازی علماں والا۔ مولا رنگ لاوی، آخری شعر، کائنات دی قیمت دا شعر۔ مولا رنگ لاوے، سلامت رہو۔ اے آہدے غازی، اے ݙسا، حسن تے حسین تیرے نال پیار کتنی کریندن؟ سر چاویں، او کتنی عزت دے مالک، کتنی شان دے مالک۔ جناب غازی، مولا ایں کمینے دی اکھ اچ اکھ پا کے آہدا ہے، اسمان دے تارے نعلین چمدے، او میݙی پیشانی کوں حسنین چمدے۔ سلامت رہو۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آیا ادھر یہ نام اور آنکھ نم ہوئی۔ پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے۔ کنہاں بندیاں ہائے کیتی ہے، کنہاں نہیں کیتی۔ ساݙے اتے اعتراض کریندن جو شیعہ روندن۔ دعا منگ، شیعہ مر کیوں نہیں ویندے؟ کائنات اچ دید مار، مسلماناں ایویں کہیں نبی دے پتراں کوں نہیں مارا جیویں علی دیاں دھیاں کوں مارا نے۔ اتنا مارا نے، تیری زندگی ہووے، اتنا مارا نے۔ کہیں ویلے اس دیوار نال، کہیں ویلے اس دیوار نال۔ رو کے آہدی، اچا قرآن پڑھ، متاں بھیݨ دا پردہ بچ ونڄے۔ تیری توجہ ہو ڳئی، دو دے دو ویݨ۔ ہوئے رو رو کے ہر ویلے منگی کر مومنا دعا، جلدی آوے وارث حسین۔ رو رو کے ہر ویلے منگی کر مومنا دعا، جلدی آوے وارث حسین دا۔ رو رو۔ رووݨ تیرے وس اچ نہیں ہے، کر جوڑی۔ اڳلی سطر اوکھی پیا پڑھدا۔ جلدی آوے وارث حسین دا۔ رو رو کے ہر ویلے منگی کر مومنا دعا، جلدی آوے وارث حسین دا۔ آ کے معصوم دیاں ݙیوے او رسیاں لاہ۔ آیو میرا اللہ۔ جلدی آوے وارث حسین دا۔ آ کے معصوم دیاں ݙیوے او رسیاں لاہ، جلدی آوے وارث۔ آہدا پیا اڄ نندر دے وچ او میں خواب ݙٹھا، میکوں ݙس خواب دی تعبیر۔ او میرے ہتھ چمن تائیں کئی واری رات رووݨ والا ویر۔ سطر اڳلی اوکھی پیا پڑھدا۔ میݙی سیݨ بھرا نال کیڑھی ݙکھی ڳالھ کیتی ہے، سر چاویں۔ بی بی آہدی، میکوں خواب دے وچ تیں ݙٹھایا، تے جیویں مر ڳئی ہئی ہمشیرہ، تے ودا پچھدا پیو دے قاتلاں توں کتھ تھیندن دفنا۔ یا حسین، اللہ تیرا پرسہ قبول فرماوے۔ جی چاچا، میں بسم اللہ کراں۔ اڄ نندر دے وچ میں خواب ݙٹھا ہے، میکوں آؤ ݙس خواب دی تعبیر۔ میرے ہتھ چمن تائیں کئی واری رات رووݨ والا۔ تیری زندگی ہووے، مولا پرسہ قبول فرمائے۔ بی بی آہدی، میکوں خواب دے وچ تیں ݙٹھایا، تے جیویں مر ڳئی ہئی ہمشیرہ، تے ودا پچھدا پیو دے قاتلاں توں کتھ تھیندن دفنا۔ اللہ واسطے جیڑھا بندہ ہݨ تے نہیں رو سکے، زوار صاحب، او ویݨ پیا پڑھن۔ سیدزادہ اسے ویݨ تے ملک اچ حصے دیاں مجلساں مکیاں۔ مدت دے بعد معصومہ کوں بابے دے سر ملس۔ ہکل مار کے آہدے، بابا اقبال، ٻڈھڑی دھی ملݨ آئی ہے۔ بابا مسلماناں، تیرے دھیاں نوں ماں رحمت چھڑایا ہے۔ بابا مسلماناں، تیرے سجاد نوں ماں رحمت چھڑایا ہے۔ بابا ارمان تاں ایہو ہے، توڑ تئیں تیرے قاتل مریندا، میکوں چھڑاوݨ والا کوئی۔ بابا ہک دھی کوں وکھرا درد رویندا ہے۔ حسین دی آواز آندی ہے، میری دھی کیڑھا درد رویندا ہے؟ رنی ہے حسین دی دھی۔ بابے دے سر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تھی ٻڈھڑی ڳئی ہاں 4 سالاں وچ، انج کیتے ظلم لعیناں، ودی سمدی ہاں بابا، مٹیاں تے نہیں لبھدا تیݙا، تیݙا سین۔ سر چاویں۔ بی بی آہدی رت نہیں رکدی میݙے کناں توں، تے در گھن ڳئے شمر کمینہ۔ او میں تھک پئی، میکوں گھن ڄل بابا تیݙے راضیہ کول۔